السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شمار جاہ ءُ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وژنام بات ئے۔ مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل ءُ ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت دور ءُ در شمئے لوگ ءُ شمئے ہنکین ءُ شمئے دوار جاہ ءَ خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ 981 ءِ سرا بزاں ایم ڈبلیو بینڈ 981 ءِ سرا مئے توار ءَ دور ءُ در شمئے لوگ ءُ شمئے دوار جاہ ءُ شمئے ہنکین ءَ کہ شما اے ساہت ءَ ریڈیو ءِ چپ ءُ چاگرد ءَ نندوک ئے ءُ مارا دلگوش ئے، اودا میر بالاچ ماں گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری ءُ ڈبہ گون انت۔ مئے گوما نگران انجینئر اودا ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاداراں، مروچی رمضان المبارک ءِ 14 تاریخ بوتا ءُ 1445 ہجری انت ءُ ما بگوشن کہ مارچ ءِ ماہ ءِ 25 تاریخ انت، 2024 ءِ سال انت، روچ مروچی دو شنبہ ئیگ انت۔ ما کائیں دیوان ءِ راہ ءُ رہبندانی شمارا سرپدی دئیں کہ مئے گوما شما ہم جڑت کت کنے۔ دو وڑ ءُ پیم انت، یکے من لینڈ لائن نمبر انت کہ آئی ءِ نمبر باز ارزان انت۔ مئے نمبر چو اے رنگا انت، اگاں شما مئے گوما گوانک کنگ لوٹ ئے، جڑگ لوٹ ئے، وتی توار ءَ درشانگ لوٹ ئے، ماں گوانکی موجانی سرا گڑا 08524117779 ءِ سرا، بزاں 0852411779 ءِ سرا۔ دومی نمبر مئے بلکنا موبائلی کلوہانی انت، میسج ئیگ انت، پیغام ئیگ انت، ایس ایم ایس ئیگ انت، کلوہ ئیگ انت۔ گڑا شما مارا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد وتی گوہریں دانک، وتی تعمیراتی سوچ ءَ گوں بندوکیں ہما ارزشت، پر ارزشت داریں گپ ءُ علم ءُ زانشت ءِ یا علم ءِ ارزشت ءِ بارہ ءَ اگاں شما چیزے راہی کنگ لوٹ ئے، نبشتہ کنگ لوٹ ئے، گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد ہما کلوہ، ہما پیغام، ہما چہر ءُ شبین داریں گپاں راہی بکن ات 03172446760 ءِ سرا۔ دیوان ءِ بندات ءَ کائیں چندے دانکانی نیمگ ءَ۔ مڑاداراں، مروچی گپ جنیں علم ءِ ارزشت ءِ بارہ ءَ۔ واجہ ابو حنیفہ ءَ شاگردے است ات، نام اتے ابو یوسف۔ واجہ ابو حنیفہ وت تاجرے ات، ابو یوسف نیزگارے ات۔ گڑا ابو یوسف ءِ مات ءَ گوشت، منی چک، وانگ ءَ ویل کن، وانگ ءَ یلہ کن، ما گریب ایں، برو کارے کن۔ ابو حنیفہ ءَ یل کن۔ گڑا دو سے روچ ءَ ابو یوسف نہ شت ماں وانگ ءَ۔ واجہ ابو حنیفہ ءَ لوٹائینت ابو یوسف ءَ را، تو پرچا وانگ ءَ نیائے؟ ابو یوسف ءَ درائینت ءُ گوشت کہ ما نیزگار ایں، ما غریبیں مردم ایں ءُ منی مات منا نیلگ ءَ انت۔ گڑا واجہ ابو حنیفہ ءَ جست کت کہ زاناں روچے شمئے لوگ ءَ چنت ہانہ بس انت؟ چنت ہانہ بس بیت؟ ابو یوسف ءَ گوشت کہ 1000 ہانہ۔ واجہ ابو حنیفہ ءَ گوشت کہ تو بیا وانگ ءَ، من وت ترا روچے 1000 ہانہ دیاں، برو بدے وتی مات ءَ را۔ ابو یوسف گل بوت، گلا بال بوت، اے وا سکیں شریں سوبے۔ علم ءَ ہم یات گراں، 1000 ہانہ ہم رسیتیں۔ گوں یک تیری ءَ دو نشانگ جنگ بیت۔ گڑا یک روچے ابو یوسف شت کرے، بلکنا یک مردمے ءِ کرا، کہ آ مردم یک ناہی ات، یک حجامے ات کہ آ کراہ ءِ سرا پسیلا جان ءِ شودگ مردماناں کلیت۔ گڑا آ جان شودگ ءَ جان شودے ءَ شت ءُ ہمودا جان ءَ ششت۔ گڑا در ات چہ پسیلا، گڑا پسیل ءِ ہما حجام ءَ، ہما واہند ءَ گوشت کہ تئی جان شودگ ءِ کرہ ءُ باڑہ یک ہانہے۔ ابو یوسف ءَ گوشت کہ منا و ہانہے گون نیست انت ءُ ایشی ءِ جاگہ ءَ ترا حدیثے یات دیاں۔ گڑا پسیل ءِ واہند زہر گپت، حدیث تئی وتی درد ءَ ورنت، منی زراں بدے۔ ابو یوسف ءَ گوشت کہ ترا دگہ دنیائی مسئلہے یات دیاں۔ ءُ پدا پسیل ءِ واہند زہر گپت کہ من چشیں سوج نہ لوٹاں، منی زراں بدے بس۔ ابو یوسف شت واجہ ابو حنیفہ ءِ کرا، گوشتے کہ اے علمے کہ تو منا یات دیگا ئے، اے علما کہ تو منا یات دیگا ئے، او یک آپتابی کرا اگدہ قیمت آئی ءِ نیست انت۔ بزاں یک جان شودگی ءِ قیمت ءَ ہم ادا کت نہ کنت انت۔ گڑا واجہ ابو حنیفہ ءَ دست مان کت یک پیتی ءَ، جپتے گران قیمتی ئیں تبزی یے در کت، داتے ابو یوسف ءَ را کہ برو سبزی مارکیٹ ءَ، کباڑی مارکیٹ ءَ او اشاناں پیش دار۔ گڑا اے تبزیانی، بلکنا برو ایشانی قیمت ءَ جست بکن او ایشانی قیمت ءَ بگر او ترا ہرچ قیمتے گوشنت، بلے بہائے مکن۔ درستاں ارزانیں قیمتے گوشت۔ گڑا ابو یوسف شت واجہ ءِ کرا، کارگزاری بیان کتنت و داتنت و پدا واجہ ءَ گوشت کہ برو زرگرانی بازار ءَ دو سے زرگرا جست کن، بلے بہائے مکن و پدا بیا۔ درستیں زرگراں گرانیں قیمتے آئی ءِ کرا گوشت و گڑا درائینتے واجہ ابو یوسف ءَ کہ گوہر ءِ قدر ءَ زرگر زاننت۔ ابو یوسف ءَ گوشت کہ ہو واجہ، ابو حنیفہ ءِ ساہ ءِ ہما جن و گرا ات، ساہ جن و گرا ات۔ گڑا ابو یوسفی لوٹائینت و کہ منی گڈی روچ انت واجہ، بلے اے وصیت ءَ ترا کناں۔ علم ءِ راہ ءَ یل مکن۔ یک روچے کئیت انت کہ علم ترا شاہی وراک وارینیت و ہما گران قیمتی ئیں درپانی توکا۔ گڑا ہارون رشید ءِ بادشاہی ءِ وہد ات۔ یک روچے ہارون رشید وتی لوگ بانکا گوشیت کہ تو انشپیگیں شپا منی ملک ءِ توکا مبو و اگاں منی ملک ءِ توکا تو بوت ئے، تو پہ سے طلاق ئے، بزاں تئی سہن کپتگاں۔ انچو گوشنت کہ ہارون رشید ءِ ملک انچو مزن بوتا، انچو مزن بوتا، اگاں یکے دو ماہا تیزیں ہما ہسپے ءِ سرا بوتیں یا اپسے ءَ سوار بوتیں، چہ ہارون رشید ءِ ملک ءَ انگتا در نہ بوتگ ات۔ گڑا ہارون رشید ءِ لوگ بانک پریشان ات، او چہ پیم بکناں، چتو بکناں، او من یکیں روچا اے ملکا چہ در بوت نہ کناں۔ او چون من شت کناں؟ ابو یوسف ءِ کرا شت، آئی ءِ کرا گوشتی کہ منی دستا بگر و منا راہ سوج دے، چہ اے ویلا بہ بچاں۔ ابو یوسف ءَ گوشت کہ انشپیگیں شپا برو مسیت ءَ بوپس۔ مسیت ہچ کسی میراث نہ انت و مسیت بس اللہ ئیگ انت و کس گستاخی ہم کت نہ کنت انت۔ و اے منی، اے اللہ گوشی، اے منی لوگ انت۔ گڑا ہارون رشید ءِ لوگ بانک چہ اے ویلا بچیت۔ یک روچے ہارون رشید ءِ لوگ بانک وتی گلاماں پرمان دنت، مرچی ہما گران قیمتی ئیں درپاں چہ بادشاہی وراکاں پر کنت۔ و ابو یوسف منی، ابو یوسف بلکنا منی دعوت ءِ مہمان انت۔ ابو یوسف اے مجلسا گندیت، لگیت گریوگا، واجہ ءِ ہبرے بلکنا ہما وہما کپیت، یادا کپیت و پدا ہارون مصر ءِ مستریں قاضی بو و ہرچی تو لوٹ ئے ترا دیاں۔ ابو یوسف اناں کنت و من نیاہاں، قاضی نہ باں، بس منی لوٹ چہ ترا ایش انت کہ مصر ءِ بازارا آپ ءِ پائپ کشیا کن و آپی ءِ پائپے بکش و مردم بزگ انت۔ آ کسے کہ بازیں علمے دربارت و آئیا ہچ ءِ تما نیست انت، آئی ءِ پکر بس مہلوک انت۔ نوں ادا چہ زانگ بی کہ علم ءِ ارزشت، وانگ و زانگ ءِ ارزشت و زانت ءِ ارزشت آئی ءِ قدردانانی کرا بیتیں۔ بلے نئے کہ یک ناہی یے، نئے کہ یک حجامی یے، نئے کہ یک موچی یے والے، یک موچی یے، نئے کہ یک دہکانی یے، نئے کہ یک بے وانندہ یے کرا بیتیں۔ او ہرچی پہ زانگ، زانگ پہ وانگ انت۔ گوشداریں یک پاک ساڑائے، پدا کائیں شمارا ہوار کنگے جہدا کنیں۔ من گوانکی موجانی سرا و شمے کلوہاں ہم دیوانے براہ جوڑ کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ءِ شاہی تمی گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام باتے۔ او مڑدار گوشداروکاں کمکی زنگ و شکایت ہمے بوتا کہ آواز مرچی کمکی جہل انت، بلے مئے ٹیم جہد کنت کہ آواز شریں وڑی ءَ بیتیں شمارا سر بہ بیتیں۔ تنا وہدا تک، امیدیں کہ آواز نوں شریں۔ درمیانہ کمکی جہل بوتا، آئی سبب کمکی ٹیکنیکی مسئلہ بوتگاں مئے ہنڈا، بلے آودا ابرار حسین درازئی کہ ڈیوٹی سرا انت و آودا ہمے شنکاری ءَ شمئے گوشانی ندر کنگا انت، گڑا آودا چی انشاءاللہ کہ ماڈولیشن ءَ کمکی گیشتر کن و آواز شمارا شریں وڑی ءَ نوں سر بوگا انت۔ ما ہما وہدا سرپد باں کہ آواز شریں، دانکہ شما منا ٹیلیفون کنے، شما منا حال دیے کہ آواز نوں شر پیداگیں و مئے کرا صحیح سر بوگا انت۔ مڑداراں، واجہ ابو ایوب رضی اللہ عنہ گوشیت کہ واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ درائینتگ ات کہ ہرچیا ہرکسا بزاں رمضان ءِ سرجمیں روچگ داشتنت و شوال ءِ شش روچ داشت، گڑا آئی ءَ سرجمیں سال ءِ روچگ داشتنت و سرجمیں سال ءِ ثواب آئی ءَ را رسنت۔ انو شر بو گوشگا، انو آواز شر بوتا، آواز انو شر بوتا، توار ساپ انت، شمئے لک ہزار وار منت وار حال دیگے۔ او دیمترا زانتکارے کواسے گوشیت کہ مومنانی دیوانا نندگ و وتارا مومن گوشگ آسان انت، بلے تہنائی ءِ تہا نندگ و وتارا مومن کنگ سک گران انت۔ و تئی یک رندی ءِ گوشتگیں دروگ تئی سرجمیں عمر ءِ راستیانی سرا شک ءِ نشان ءَ جنت۔ ہالیگ بنت ہما مردمانی دست کہ دگرانی وشیاں پچ گرنت و آ مردما کس بدل کت نہ کنت کہ آئی ءَ وتی ہچ ردی گندگ مہ بیتیں۔ اگاں یکے ترا عزت و شرپ دنت، گڑا ایشی ءِ بزانت اے نہ انت کہ تو سکیں مزنیں مردمے ئے، بلکیں راستی ہبر ایش انت کہ آ مردم وت یک مڑاہداریں انسانے۔ نوں ما گندیں کہ یک مردمے مردم ءَ را عزت دنت، تا اے ردا ما ہمے سرپد بیں کہ آ منا چہ ترسی یا آ من یک مزنیں شان و یک بساط والا انسانے اوں، بلے اے ڈول نہ انت۔ چونکہ مرچی ما گپا اتیں علم ءِ ارزشت ءِ بارہ ءَ، ابو حنیفہ ءِ ہما قصہ ما گوشت کہ شاگردے است ات آئی ءَ را ابو یوسف کہ آ آئی ءِ کرا علم سکگا ات، بلے گڑا ابو یوسف سکیں غریبیں مردمے ات، آئی ءِ مات ءَ آئی ءَ را مکن کت، گڑا آ وانگ ءَ کہ نہ شت، گڑا ابو حنیفہ ءَ آئی ءَ را لوٹائینت، بزاں حنیفہ ءِ پت، ابو حنیفہ کہ حنیفہ ءِ پت گوشگ بی، بزاں بی بی حنیفہ ءِ پت انت کہ آ یک داناہے بوتا و آئی ءِ چکا یک مسئلہے حل کتا و ہمے مسئلہ ءَ چہ پدا آئی ءِ نام آئی ءَ را کیتیں لگیتیں۔ نوں ہمے ہاترگی آئی ءِ اصلی نام حسن ابن شیخ حسن، منی یلاں غالباً ما نوں یاد منا نہ، بلے بزاں آئی ءِ اصل نام دگرے ابو حنیفہ، بزاں حنیفہ ءِ پت گوشگ بیتیں۔ گڑا اے ابو حنیفہ روتیں ابو یوسف ءِ کرا، آئی ءَ را ہمے گپا گوشیت، ہمے گپ ءَ باور کنائینیت کہ تو علم بوان، تو پرچا علم نہ وانئے؟ گوشی، ما غریبیں نیزگاریں مردمیں، منی مات ءَ منا مکن کتا و منا گوشتگی علم ءَ یلہ دے، برو کار و کسبے بکن۔ بلے چوش کہ ما علم دیمترا کنٹینیو کت نہ کنیں، گڑا ابو حنیفہ جستی گیپت کہ شما چنچو زر، چنچو آنا شمارا بس انت؟ گوشتی کہ 1000 آنا۔ گڑا ایشی چارت کہ یک تیر یا دو شکار، بزاں سوب یکے بلے دو جاگہ، یک کار یا دو سوب، بزاں یک کارے کہ کنے دو سوب رسیتیں، بزاں یکے ترا زر رسیت، دومی ترا علم رسیتیں۔ گڑا آ وانگا شت، یک روچے آ حجامے کرا جان شودگا روتیں، گڑا در کیتیں تا حجام وتی آنہ ءِ جستا کنت، وتی کلدار ءِ جستا کنت، بلے آ گوشیت کہ منا گون نیست ابو یوسف، بلے آ گوشی کہ ایشی بدلا من ترا یک حدیثے گوشاں گوں۔ آ گوشی حدیث منی دردا نہ وارت، تو حدیث ءَ وت یاد بگر۔ آ گوشی دگہ مسئلہ ترا گوشاں گوں، آ گوشی مسئلہ وتی کرا کن، بس منی آنہ بدے۔ گڑا آ روتیں ابو حنیفہ ءِ کرا، ابو حنیفہ آئی ءَ را گوشیت کہ تو برو تسبیح کش، منی ای پیتی ءَ چہ تسبیح کشیت، گران قیمتی ہیں، گوہر قیمتی ہیں، یک تسبیح کشی، گڑا گوشیت کہ ایشی ءَ را برو بازار ءَ بہا بکن۔ سبزی والاہانی کرا، کباڑی والاہانی کرا، نان بائیانی کرا، ایشی ءَ ترین بلے بہائی مکن، تاں ایشی قیمت ءَ جز بگر۔ گڑا آ روتیں بازار ءَ جز گیت تا آئی ءَ را نیاد سک ارزان گوشگ بیتیں، گڑا کیت واجہ ءَ را حال دنت کہ ایشی ءَ را قیمت نیستیں۔ اے مارکیٹ ءَ ایشی ءَ را سک ارزان گوشتگے، گڑا پدا دنتے کہ ایشی ءَ را برو زرگرانی بازار ءَ بر، بلے بہائے مکن۔ اے زرگرانی بازار ءَ بارتے تا اودا بازیں گرانیں نیاد گوشگ بیتیں۔ تا واجہ کرا کیت ہمے کارگزاری ءَ درشان کنت، تا ادا چہ زانگ بیت کہ بزاں نوں ابو حنیفہ گوشیت کہ بزاں ہیرہ ءِ قدرا یا ساہت و زیور ءِ قدرا زرگرے بزانت و آئی نزاناں۔ نوں علم یک انچیں گران بہائیں، ارزشداریں چیزے کہ ایشی ءَ را مان تو ہیل بگریں، ایشی ءَ مان تو یاد بگریں۔ مئے مرچیگیں بنگپ ہمیش انت، شما ہم گوں من جڑت کت کن ئے۔ اے وہدی 3 بج و 37 منٹ بوتگ انت، بلے شمئے ٹیلیفون نہ آہگا انت، نزاناں ٹیلیفون کٹینت، ٹیلیفون ہم شر انت، بلے شمئے گوانک نہ آہگا انت۔ شمئے یک و دو میسج اتکا کہ آواز سلہی ءَ پیداکیں، صاف پیداکیں، بلے اگاں شما ٹیلیفون کنگ لوٹ ئے، 08524117779 ءِ سرا، 085224117779 ءِ سرا۔ جی، ٹیلیفون اتکا جڑتا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ ہمیشی اتکگاں مرچی بچار شر منا، اگاں شتاں من دزاماں پدا نیایاں۔ اللہ مکن، ہمیشی اتکگاں مرچی پدا چون باں؟ ہمیشی اتکگاں مرچی۔ ہیلو۔ نہ، ہاں، منی آواز گٹگ ءَ انت، بلکن تئی کرا کاردامیانی ایشو بوت کت کنت، مسئلہ جیڑہ بوت کت کنت۔ مرچی ما علم ءِ ارزشت ءِ بارہ۔ جی، جی، واجہ ہر کسی ہیں، بلے بزاں تئی آواز سلہی ءَ پیداگ ءَ مارا سر بوگ ءَ اور تئی آواز شری ءَ ہم روگ ءَ۔ تو بگوش چے گوشگ لوٹ ئے علم ءِ ارزشت ءِ بارہ ءَ؟ جی سر، علم مطلب یک انچیں پڑے، یک انچیں ہزانگے کہ آئی دیما بہتریانی یا کہ شریانی بابت ءَ گپ بجنیں، سرجمیں عمر پٹی بلے آئی دیما شری ختم نہ بیں۔ بلے۔ بلے ایشی کہ اے ہم انسان ءِ سرا کہ ہمے ہزانگ ءَ چہ تو وتارا چنچو پیزوار کنے، ہمے ہزانگ ءَ چہ چنچو وتارا ہما زیور ءَ وتارا سجائینت کنے، وتارا زیبدار کت کنے۔ بلے۔ اگاں ما ہنو بچاراں، دنیا ءِ توکا ہما مردماں کہ مروچی یک آسودگیں، وشحالیں، یک باعزتیں زندمانے گوازینگ ءَ، آہاں وتارا بہ علم ءِ زیور ءَ چار ءَ کرتگ۔ پرچہ کہ یک انچیں زیبائی ترا علم داں کہ تو دنیا ءِ ہر کنڈ ءَ ہر جاگہ کہ بروئے یک جوانیں شریں مردمے، یک جوانیں باعزتیں مردمے حساب ءَ زانگ بے۔ و مروچی ہما قوم، ہما راج کہ دنیا ءِ سرا حکمرانی کنگا، آہاں مستریں چیز بوتگ کہ آہاں تعلیم ءَ را زرتگ، وتی ہمکدم کتا، گوں تعلیم ءَ وتی زندمان ءَ دیما بران کتا و مروچی آ قوم دنیا ءِ منتگیں قوماں۔ و ہما قوماں کہ تعلیم ءِ بدلا وتی ایندگہ چیز ہم زرتا، تعلیم ءَ را پشتا دور داتا، مروچی آ قوم سک پدمنتگیں قوماں توکا ہواراں۔ و مروچی ہما ترقی یافتیں دنیا ءَ چہ سک پش کپتگاں۔ و دگہ یک چیزے ہست انت کہ آؤکیں دنیا سکیں کمپٹیشن ءِ سکیں سکتیں دنیا، اودا صرف اور صرف ہما مردم، ہما قوم وتارا داشت کناں کہ آ تعلیم ءِ زیور ءَ چارگ کناں، آ تعلیم ءِ زیور ءَ چہ مطلب شوق بنت انت۔ و ہما قوم وتا آؤکیں دنیا ءِ برابری ءَ ہما آؤکیں دنیا ءِ قدماں گوں شت کناں۔ تو باید کہ ما جہد بکناں کہ مروچی وتی آؤکیں پدریچ ءَ را ہمے وانگ ءِ ایجوکیشن ءِ بابت ءَ سرپدی بدیاں کہ آؤکیں دنیا صرف اور صرف تعلیم ءِ دنیا انت۔ اگر تو تعلیم ءَ چہ پش کپتے گڑا تو آؤکیں دنیا ءَ چہ پش کپے۔ راست گوشے، باز جوانیں گپ اتنت تو جتنت، تو لک ہزار وار منت وار۔ انو ریڈیو ءِ توار صاف انت شمئے کرا پیداک انت؟ جی، بالکل صاف انت۔ پیشا کم، پیشا نا، پیشا ترا کم چو خراب ہے، بلے رندا پدا ہمشی ماشاءاللہ جوان بوت تو ٹریٹ برابری پیدا ہے۔ جی، آواز پیداک انت، مئے ٹیم ءِ جہد برجاہ کہ آواز سلہی ءَ بیت شمئے گوشاں۔ ندر بی بی آہگے گوما جوڑگ ءَ لک ہزار وار منت وار۔ سلامت بات ءُ من نیمگا مچ گوشدار کن، سلام سر بات ہر کس کہ لوگی ءِ کاپرے چرگا اجدگ نشتہ، منی پہر میریں سلام سر باتاں، روچ شما وش بات۔ وش و وش دل و وشنام بات۔ یک دگہ ٹیلیفونے گوما جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر خجور وشے؟ جی، الحمدللہ۔ تئی ریڈیو ءِ توار پدا باپشت ءَ پیداکیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نظری ملگا۔ جی۔ السلام علیکم، ماشاءاللہ، گوشاں۔ جی، آواز صاف ہے۔ جی۔ آ ٹیما کہ پیسرا گپا ات کہ اللہ اور ہما صدام ناز بھی ہما ٹائم گپ جنگا یا، آ ٹائم بھی آواز چو شر نیا۔ جی۔ او مرچی کہ ریڈیو ماشاءاللہ ہما ابرار حسین کہ استیں شانی جہدانی برکتیں، شمے ٹیم ہے۔ جی۔ انیگیں ساعتا و انیگیں زمانہ انچو صاف ہے ماشاءاللہ، پورا ہما وقت وڑا ہیں۔ ہاں، وقت وڑا ہے۔ بالکل آواز صاف بیتیں۔ مئے ٹیم کہ نشتہ آ جہد کنت کہ آواز سلہی بہ بیت۔ تو مئے اینڈا کم کہ مسئلہ بوتا، ما ادا چہ کم کہ آواز را میزان کتا، گڑا اودا ابرار صاحب شر کتا، آواز را شر پیداگیں شمے کرا سر بوگن۔ مرچی ما علم ارزشت بارا گپ جنگا ہیں کہ علم ارزشت شما چون گندے و ہرچی پہ زانگیں و زانگ پہ وانگیں، گڑا وانگ و زانگا آئی را ارزشت دیگ بوگا ہیں تئی نزاں ہستیں دورا؟ بالکل، چوناہا تو باز ماشاءاللہ یک جوانیں، شوقیں بنگپی سرا گپ تران کنگا ہے کہ علم ارزشت و بستار سک باز ہیں۔ علم یک انچیں ہزانگے کہ بختاوریں مردم ہمائیں کہ آئی ء کہ استیں علم پڑ دست بکپیتیں۔ اور ما علم ء انیگیں دور توکا مئے وانگ ماشاءاللہ کافی رنگیا گوں شریں وڑیا دیما ہم اتکا و شریں وڑیا ماشاءاللہ ہم وانگ و زانگ ہم دیگا ایں۔ و کہ استیں مردم درو، کہ استیں مئے گونڈو یا مزن کسان کہ استاں درو کہ استیں ما وتی علم ء کہ استیں پڑا دربرگا آیاں و شریں ہم ہما مئے ہما ماسٹر کہ استاں، ہما گونڈوانی واسطہ شریں و جوانیں ہم گامگیجی ہم چست کنگا آیاں۔ انیگیں دور توکا کہ ما مثل کیچ ء مثالا بدییں کہ مئے بازیں کہ استیں گونڈو، مئے بازیں کہ استیں نودربر استاں، کیچ تربت ء کہ استیں شریں وڑی آیانا کوارٹر کہ استیں کرایہ سرا زرتگ و شریں وڑی وانگ آیاں تو جی، آیاں جی۔ شریں وڑی علم در برتگ و در برگ آیاں۔ جی۔ و ادا ہم بازیں کہ استیں گونڈو کہ استیں چھٹیاں کاینت۔ گڑا ہمے غریبیں گونڈو کہ استاں اشاں ہم علم سکارینگ ء جہد آینت۔ جی۔ پرچہ کہ چونایا ما اے گپ اشکتا کہ مئے کہ استیں زانتکاراں و مئے کہ استیں مردماں اے گپ جتا کہ علم ء واسطہ کہ استیں ترا چین ء روگ لوٹی ہم ترا کہ استیں روگ لوٹی تو بازیں چین ء برو۔ جی۔ بالکل، بالکل۔ باز کہ استیں جوانیں شوقیں سرا لے کتا۔ جی۔ مرچی منی دلا گوشت کہ پروگرام توکا بار بگر کہ دیریں کہ دیریں، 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 بالکل۔ مردنی ما تئی توارا ما زہیریگ بوتگیں، مارا زہیر بوتا۔ استاد کین تئی داد اللہ ہم دیریں مئے دیوانا نیاگا ہیں، بلے بل نگور پر و چکار ہیں ما علم و زانشتا۔ اگاں ما بچاراں کہ برکت بلوالا کہ یک گشندہے بوتا، آئی ء را ہم علم چوشیں خاصیں نہ بوتا، وانگ و زانگی دنیاوی علمے نہ بوتا، بلے پدا ہم علما چہ پر و چکار بوتا۔ استاد داد اللہ ہم بلکنا یک حافظے، چمانی دیدا چہ بلکنا نادیدیں، او آ ہم علما چہ پر و چکاریں۔ ہمے گونگا، ہمے شونگا تو ہم گونے گوں، بلے تو ہم علما چہ پر و چکارے، ماشاءاللہ۔ او علم یک خدائی دادے۔ و آئی واسطہ کمکی تگ و دو کنگ لوٹی، پرچا کہ تو ہلا کنے وسیلہ وت پیداک بی، تو کہ نشتگے تو علم نہ سکے تو نہ جنے۔ انو بچار منی نمبر ترا دل یادیں، او منی آواز ترا دل یادیں، او بلکنا نہ ایوکا منی، بلکنا ہزاراں اے ڈولیں آوازاں، ہزاراں اے ڈولیں مردماں، ہزاراں اے ڈولیں جاگہاں کہ ترا دل یاداں، دلے چماں گوں، باطنے چماں گوں، زردے چماں تو آئی را گندے و آئی را چارے۔ او مرچی استاد داد اللہ کہ اے کوڑہیں امروز آئی ء یلہ کت، آ شت ابدمانی، بلے آئی ء وتی عہد ء سفر جت۔ او چشیں دگہ یک گشندہے تو بل نگورے توکا گندے کہ آ پہلوانی رنگا یا کہ بلوچی زہیرگے رنگا یا بلوچی سوت گوشی ء رنگا یا شعر گوشی ء رنگا دیما آئی ء کنڈا پر کت کن۔ سر، تو اے گپے جتگے کہ استاد داد اللہ، استاد داد اللہ نے دفعات کے تو برکت بلوالا کہ استیں آئی ء کوڑیں امروز یلہ کتا۔ ما داد اللہ نام گے؟ تو انی استاد داد اللہ نام گے۔ نہ، نہ، استاد برکت۔ استاد داد اللہ را اللہ سلامت بکن۔ ما گوشاں کہ آ ہم یک علم پر چکار ہے، بلے منی کہ گوشگ ء مقصد برکت بلوالا کہ آ یک نمیران یک استادے او یک گشندہ ہے، استاد داد اللہ سازندہ ہے، آ یک گشندہ ہے۔ اللہ استاد داد اللہ ہر کستے عمر دراز بداں، آئی ء را صحت بداں، سلامتی بداں، کلانا۔ برل، ما استاد برکت ء بارہ گپ جنگ ء۔ جی، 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 تی آواز کمو گٹ مگٹ۔ ما استاد برکت ء بارہ جست کنگ ء کہ آئی ء ازم ء شما چون گندے کہ آئی ء کنڈا شما چی گوشے؟ استاد برکت کہ استیں یک باز، یک جوانیں، یک شوقیں، یک شریں، یک گشندہ بیتا۔ کو آئی ء کہ استیں علم ہم چو آ وڑا نہ بیتا، بلے پدا بھی آ علم ءَ کہ استیں پر و کہ استیں سرریچ بیتا، پرچے کہ آ یک علمے استیں، آئی ءَ ما گوشیں باطنی علم، جی۔ یکے ایشیں آئی ءَ ما گوشیں ظاہری علم، یکے ایشیں کہ استیں باطنی علم۔ و آئی ءَ گیشا چہ گیش کہ استیں باطنی علم بیتا، پرچے کہ آئی ءِ ذہن ماشاءاللہ انچو یک کہ استیں شوقیں و شریں ذہنے بیتا، کہ پرچے کہ آئی ءَ انچو کہ سوت کہ استیں گوش داشتگاں یا کہ اشکتگ انت، آئی یاد بیتا۔ دیما ونتگاں و آئی شریں وڑیا سوت کہ استیں یاد کتگاں و ہما مخلوق دیما اعلان کتگاں وتی وشیں کہ استیں توارا۔ جی، اگاں یا نعتے تو مارا بگوشے یا سوتے استاد داد اللہ، استاد برکت ءِ مارا بگوشے، کجام طرزیں، کجام وڑیں، اگر ما وشنود بیں۔ جی، کہ استیں، تو شے استاد برکت ءِ کہ تو سوتے بگو، ما سوتے گوشاں۔ جی، جی، بگوش، برکت۔ جی، رمضان ہم ماہیں، سوتے بگو، پدا نعتے ہم بگوش۔ جی، بالکل۔ کہ استیں برکت بلوالا ءِ یک سوتی، سوت کہ استیں باز کہ استیں شریں سوتی بیتا جتگی۔ و استاد سبزل سامی ہم جتا و برکت بلوالا بھی جتا۔ پیک اپ والا ہے؟ جی؟ پیک اپ والا ہے؟ پیک اپ والا نا، مننے نہ مننے، مطلب زگرا۔ ہاں، بگرے۔ جی۔ بلے تو منے نہ منے، من زاگراں، من سبزیں پری شنکو جندا گراں۔ بلے منے نہ منے، من سبزا گراں۔ اللہ ما سبزیں پری جنے جندا گراں۔ او منی او تئی کمان منے منی دل منتا۔ تئی راجا نہ منے منی دلا منتا۔ او الے منے نہ منے من سبزا گراں۔ اوڑے سبزیں پری من جندا گراں۔ باز، باز سلامت باتے، است باتے۔ باز جوان، یک دگہ ٹیلیفونی گوما جڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ سر، وعلیکم السلام۔ سر، من طالب وقاص سندھی مکہ پارہ کلمت سے بتائیں۔ جی، کلمت میں توار من گوشاں سلئی ءَ پیداگیں۔ بالکل سر، انچو مرچی ماشاءاللہ انچو آئیگا نا، من گوشیں کہ تو پورو دیم پہ دیما نشتگے گپ و تران کنگا ئے۔ جی۔ ماشاءاللہ باز جوانیں رنگے ءَ شما پروگرام کنگا ئے۔ جی۔ شمئے ہمے کارندہانی انچو ستا و توصیف من کنی، پرچا کہ چشیں جوانیں ٹیمے ءَ، چنیں جوانیں پروگرام، چنیں جوانیں آوازے مرچی شما کشگا ئے۔ جی، لک ہزار وار منت وار دوست دارا، گوشدارگ آہگ ءَ پدا ساڑاہی لبزاں گوں درشانگ ءَ او مارا یات کنگ ءَ۔ مرچی ما علم ءِ ارزشت ءِ بارہ ءَ گپ جنگا ایں۔ استیں دورا علم ءَ شما چون گندے؟ علم تہنا ایوکا خشکی ءِ سرا ایں یا تری ءِ تہا ایں یا آدگہ مخلوقانی توکا ہم علم استیں، چو کہ دلوتاں، حیواناں، پساں، گوکاں یا کہ لولکاں یا کہ ماہیگاں یا کہ دگہ مار انت یا کہ زوم انت یا زیماں۔ نوں ایشانی توکا بھی علم استیں، تو گندے یا نہ گندے؟ باز زیبائیں سرحالی پروگرام ءِ سرا شما سرحال سرا گپ کنگا، انچو کہ واجہ مئے حافظ ساجد ءَ باز جوانیں گپے کو علم ءِ سرا۔ جی۔ چونکہ علم ہما چیز ہے کہ علم ہما چیز ہے، علم ءَ تو ہرچی خرچ کنے گیشتر بی، پرچا کہ علم سے اللہ ءِ دات نہیں دیتی ہے۔ بالکل۔ او علم ءَ ما ہرچی گیشتر خرچ کنا، ہر چیز اسے ما چی کنا، مارا اسے فائدہ ملی۔ پرچا کہ علم اللہ ءِ دات نہیں دیتی ہے، او با بندہ را دے بوتا علم۔ باید ما علم توکا بدا ما سے کار خراب کنا، پرچا کہ یہ چیز ایشی کہ ما نشہ کنا، ما چی کنا، باید ما یہ چیز مکنا، گوں علما گوں دوستی بکنا، گوں کتاباں گوں دوستی بکنا، پرچا کہ ایشی ہمارا فائدہ گرتی۔ جی، بالکل۔ انور ایرونکی کندگا ایشی، آہا ہا، زبان من تئی باہوٹاں، ما استاد داد اللہ کشتا، بلے اللہ آئی ءَ را زندگ بکنا۔ زبان توکا کمے چیزی، چونکہ ما اس کو ما وت حیران بوتاں کہ پرچا کہ انی ما چہ باز گوش داشتگاں کہ اللہ ءِ پرچا کہ برکت بلوالا بس یک جوانیں بھی گشندہ بوتا، یہ دنیا ءَ البتہ ما دعا کناں اللہ تعالیٰ ءَ را جنت نصیب بکن۔ بالکل، بالکل، اللہ آئی ءَ را جنت نصیب بکن۔ او استاد داد اللہ را عمر دراز بداں اور آئی ءِ عمر ءَ را گیشتر بکن، دگہ 2 انچ عمر آئی ءِ نصیب ءَ ببات۔ اور پرچہ کہ اے مئے ہستیاں، اے بلوچ ءِ ہما ما گوشاں کہ ایسٹاں کہ اے گران قیمتیں ایسٹاں۔ لک ہزار وار منت وار آہگ ءِ گوما ہمراہداری کنگ ءِ، چہ منی نیمگا سلام برسی شمئے حد و حبیل ءِ نندوکاں کہ خاصیں رنگا، دریا گوشی بیمار بوتا، راستے نا؟ جی سر۔ دریا بیمار بوتا۔ بالکل، دریا را ہستیں بیماری ہم گیتے، پرچا کہ آئی توکا ہستیں ہما ماہی مراں، چونکہ پرچا کہ انچیں حالات بیاں کہ دریا ہم دیم بسرا بھی بیمار بوت کت کاں کہ ماہی لیپگ باں، انچو شوق شوقیں ماہیاں، پرچا کہ اے ماہی مردم بھی مزور ہیں، پرچا کہ بیماری وجہ ہے کہ ہمے ہستیں ماہی مرت چے کنگ باں، پرچا کہ ایشانی ہستیں دریائے توکا اے چیز باں، باز ٹیم ءَ دریائے سرا بھی اے قضا بھی کہتے۔ اے قضا کہتے۔ گڑا تو مارا گوشت کت کنے کہ اے چول کہ دریا چے کاہاں، اے ماہیگانی وجہ چے چول کاہاں یا کہ نا دریا وت زندگیں سوری؟ سر، چونکہ دریا سر زندگیں، پرچہ کہ دریا چولاں گوں نہیں، چو ماہیاں گوں چولاں کار نہیں، پرچہ کہ چول اللہ تعالی ہما ہستیں وتی شان ہے، پرچہ کہ چول یک بلائیں ندارگے سازاں، پرچہ کہ چول دریا جاں الما کہ پرچہ کہ کوش گوات بی، گڑا دریا سک مست بی نا۔ بلے، بلے۔ لک ہزار وار منت وار سرپدی دیگے۔ آگے گوں ما جوڑگے دیوانے تہا بہر منت وار سر، کامیاب ہے گوں نیکیں واہگاں کہ ہر وہد تو جوان جوان پروگرام کنے، پروگرام توکا، پرچہ کہ اللہ ترا مدام سلامت و وش بکنت۔ جی، وش و وش دل و وش نام باتے۔ یک دگہ ٹیلیفونے گوں ما جوڑگ لوٹیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، آرگل دشتی، چون شما؟ شکر الحمدللہ، وش تو، وش تو، طبیعت وش ہے۔ شکر ہے۔ منی نزا نوں آواز شکایت دور اتکا تئی کرا۔ جی برات، بالکل انچو صاف آئے گا، انچو لگے کہ میں کاپر چیرا نشتگے دیر۔ ارے، ارے، ما بالکل تئی کاپر چیرا نشتگاں، تئی کاپر دو داراں، یکے اے دپاں، یکے آ دپاں، او توکا تیرے مانندے، او ساہگے مشکے ہم درتکا انا ہو۔ جی بالکل، برات مشک نیست، بلے تنے گڑا من دگری کاپر، من دگری کاپر گندگاں، گڑا من دگری کاپر چیرا شتگا، شمے گا نیتکا، بلے شمے گا کاں، بلے شو چکن۔ ہمسائیگی کاپر میں۔ ہمسائیگی۔ جی، منی شریں گوہار بگوش علم ارزشت بارہ شو چی گوشگ لوٹے؟ جی، برات رستگی پیسر من ہمے جست کنگ ءَ چون شمئے نیمگ ءَ موسم، مئے نیمگ ءَ موسم باز وش ءَ، جمبری گوات لم لم ءَ کشگ ءَ۔ مئے کرا پیری جمبری بوتا، موسم سک باز وش بوتا، کم کم شنزتگی و وشیں موسمے تا بیگاہ تا مغرب ءَ بوتا، بلے مرچی یک رندے پدا موسم ہم انچو نابلد نہ ایں، ہراب نہ ایں، بلے بزاں گرمی ہستیں۔ جی، برات ما گوشت کہ علم بارے گپ، علم ہما چیزیں، ہما زانتیں کہ مردماں توکا آگہی، شعور، زانت پیدا کن۔ اگاں مرچی باندا برات ما بچارے وتی علاقہ ءَ من گپ جناں، وتی کچے ءَ گپ جناں، مئے علاقہ ءِ توکا علم ءِ باز کمی استیں، وانگ ءِ تنگی استیں، و چوشیں ماسٹر یک ٹیچر مئے کرا نیست کہ آ گونڈوانی توکا علم یا زانت بہ بی۔ انچیں مردم استیں غریبیں، وتی چکاں کراچی یا گوادر یا کہ چوشیں جاگہ وانگ ءَ رداتی نہ کناں۔ و بلے۔ ما اگہ بچاریں انی ہر چیز بہ بی پہ علم و زانت و شعور توکا چی بی۔ اگر تو یک جاگہے روئے، اگر تو یک نوکری و جابے کنے، اے درست ہمے وانگ ءِ بدولت ءَ چی با۔ اگہ یک انسانی توکا کہ علم ہوئے، گڑا انسان مانا و جانور مانا یکی، تو ہچ فرق نیست۔ جی۔ بلے مردم کوشش جہد ہمیش بکن کہ کم کم چہ کم 12 یا 11 انچو وتی توکا وانگ پیداک بکنت، بوانی۔ بلے غریبیں مردم را دور دراج شت وانت نہ کن۔ بلے مئے علاقہ ءِ توکا وانگ سک تنگی است۔ جی، لک ہزار وار منت وار کہ تو شریں جوانیں دابے ءَ گپ جت۔ وانگ و زانگ ءِ ارزشت۔ منا یک فرمائشی است کہ تو پلے کنے، منی منت وار وار۔ ہمیش دلا بدل کن۔ جی برات، ہمیں ناتا پلے کن۔ ہاں، مرچی بر کمو کہ وتے بگوش۔ جی برات، منی گوشت پہ خراب۔ خراب نہ، خراب نہ، شر۔ آواز شر نہیں، منی نہ، آواز شر، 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 شر نہیں۔ شوق، شوق منی گوہار، کم بگوشی۔ بدل کن اے دل ءِ جندا، بدل کن، بدل کن اے رگ و بنداں، بدل کن، بدل کن اے دل ءِ جندا، بدل کن۔ باز جوان، سلامت باتے، رخصتی وش، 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 وش دل باتے۔ جی، گڑا بدل کن اے دل ءِ رگ و بنداں، بدل کن۔ او منی دلا بدل کن، منی دلا بدل کن، منی دلا بدل کن۔ گناہگاریں دلا اللہ بدل کن، گناہگاریں دلا مولا بدل کن۔ بدل کن اے رگ و بندا، بدل کن۔ او بدل کن اے دل ءِ جندا، بدل کن۔ گناہانی تا نزار چنچو، گناہانی تہا نزار چنچو، نگوائی منزلیں راہ بدل کن۔ او نگوائی منزلیں راہ بدل کن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ بنداتی رنگا مارا کلوہ راہی کتا، سلام گوشگیں کہ سر من زیور چہ بلنگور ءَ چہ، بلنگور کپ کپرا چہ ترا ہمراہداری کنگا ہاں۔ جی ماشاءاللہ، تو گوشگا کہ دیوان باز وش ایں و ماشاءاللہ سرحال وتی مٹ وتیں۔ سلامت باتے۔ لک سلام انور بلوچ ءَ پراز مومن ءَ را۔ تئی سلام شت و سر بوتاں انور بلوچ ءَ پراز مومن ءَ۔ دلگوش انت ترا کئے گوشگا ایں بانک شاری، تئی لک ہزار وار منت وار، کنجوسی کنگا ئے، مرچاں میسج راہی کنگا نہ ئے۔ زبان تئی باہوٹاں انور ہیرونکی گوشگا ایں۔ و ہمے دابا احسان اللہ آسکانی تربت ءَ چہ گوں ما میسج کنگا ایں، تو ہمراہداری کنگا ئے۔ علم و تعلیم، شعور، زانت، کردار و پجار۔ علم زندگی یک مزنیں بارے۔ و دینی علم بہ بی یا دنیاوی علم بہ بی، تعلیم بالکل سک باز ضروری و المی و اژدری ایں۔ علم وانگ و زانگ ہرچ انسان ءِ ہمراہی ءَ بلکنا بازیں دلوتانی توکا ہم علم و زانت است ایں۔ راست گوشے تو، سمیرہ ناز کلانچ ءَ چہ مئے گوما ہمراہداری کنگیں، دیوان ءَ دوست دارگ گوش دارگیں، پروگرام ءَ گوں دلیں حب و واہگاں گوش دارگیں۔ ماشاءاللہ گوشگیں، لک ہزار وار منت وار۔ عبدالحمید چنڈی لکا پاڑا چہ سلام گوشگیں کہ محمود بہارا، محمد بخش قومی ءَ، عیسیٰ مراد ءَ، عبدالصمید ملیٹی، ملیٹی، نلیٹی، من نزاناں۔ بہرحال، عبدالحمید چنڈی لکا پاڑا والا تو نوشتہ کتا، ہنچو من نزاں اے ساعت و دمانا تو دریائے توکا، زرے توکا انو اوژناگ نہ کنگا، بلے بزاں زرے دلبندا وتی چی گوشنتے؟ چی ءَ سوارے؟ وتی کٹی ءَ سوارے، وتی درشتی ءَ سوارے، یا کہ وتی یدار ءَ سوارے، و دگہ یکے گوشنتے کائک، کائک ءَ سوارے۔ جی، مہر جان مہر و ملک جان مارا چہ سری کلگ یات کنن، دیوان ءَ دوست دارن، گوش داراں، وتی اماں جانے گوما نشتگاں، اے ساعتا مارا دلگوشاں، شمے ہم لک ہزار وار منت وار۔ دیمتری پیغام افتاری اورماڑا چہ، مرچی 14 انچو تئی زبان لترگ ءَ، شترگ ءَ۔ او افتاری اورماڑا چہ دلوش وفا گوشیں کہ السلام علیکم قدیر واحد، مراگش برمش ہوریا سر ترا و کل مسلمانانا گلیں گوشداروکانا رمضان المبارک دہمی نئیں۔ چوش کن نہ، اے بلکن دگری۔ آئی کوہنین گڑا بوتا، دہمی نہ بوتا، چاردہمی روچ مراد بات۔ یک مہربندے صابر علی چہسری توارا بولے وڑا ہنت، گوشیت تو بندا تئی جاگہ تباہ بنت، تباہ بنت۔ جی ہو۔ آواز صاف ایں، عرفان ناز گوشگا ایں، آواز انو شر بوت، توار صاف انت۔ عرفان ناز پر مہریں سلام راہی کنگا ایں منا۔ او تو گوشگا ئے کہ قدیر واحد وش و سلامت بات ئے، دائما وشیانی منگیراں بات ئے، گوں سرجمیں گوشداروکاں۔ وہد و پاس بوتا، ہلاس وتی گڈی سیمسراں سر بوتا، اگر کسی میسج بوتاں، وانگ نہ بوتاں، گڑا لوٹیں چراہاں چہ پہلی، اللہ ءِ باہوٹ بات ئے۔